اسلام عليڪم دوستو دوستو هن وڊيو ۾ مان توهان کي ٻڌائڻ وارو آهيان پاپ ننگر ڊرامي جي بابت توهان دوستن کي ٻڌائيندم ته پاپ ننگر ڊرامو هفتي ۾ گهڻيون قسطيون هلايون وينديون ۽ ڪافي دوست پڇن پيا ته هي ڊرامو گهڻا قسطيون هلنديون هفتي ۾ ۽ ڇو نه پيو هلي هن وڊيو ۾ مان توهان کي ٻڌائيندم پر دوستو اسان جي هڪ ننڍي گذارش آهي جيڪڏهن توهان منهنجي يوٽيوب چينل کي سبسڪرائب ناهي ڪيو ته مهرباني ڪري منهنجي يوٽيوب چينل کي ضرور سبسڪرائب ڪندا. هلون ٿا پنهنجي مين ويڊيو جي طرف. دوستو پاپ نگر ڊرامو جيڪو آهي هفتي ۾ ٽي چڪر هلندو. جمعي کان اسٽارٽنگ وڃي آچر تائين ٽي چڪر هفتي ۾ هلندو. جمعو، ڇنڇر، آچر ٽي ڏينهن هفتي ۾ هلندو پاپ نگر ڊرامو دوستو هي ڊرامو تمام بهترين ڊرامو آهي ۽ اڳتي هلي هي تمام سٺو ثابت ٿيندو ڊرامو جنهن ۾ ايڪشن به آهي لو اسٽوري به آهي ۽ ڪافي جهيڙا به هن ۾ ڏيکاريا ويا آهن پاپ نگر ڊرامي ۾ اميد ڪيون ٿا ته هي ويڊيو توهان کي ضرور پسند آيو هوندو وڌيڪ ويڊيا ڏسڻ لاء اسان جي يوٽيوب چينل کي ضرور سبسڪرائب ڪندا.